لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الڪتاب والحڪمة وان ڪانوا من قبل لفي ضلال مبين. الله تعالي فرمائي ٿو، البته تحقيق احسان ڪيو الله تعالي، انعام ڪيو الله تعالي، مهرباني فرمائي الله تعالي مؤمنن جي مٿان. مؤمنن تي احسان، ڀلا خدا جا ٻين تي احسان ڪونهن؟ ڪافر تي احسان ڪونهن؟ مشرڪ تي احسان ڪونهن؟ هنن کي به مال آ، هنن کي ملڪيتون آهن، گاڏين تي سوار آهن، وڏن بنگلن ۾ ويٺا آهن، اي سين ۾ ويٺا آهن، ٻيون سهوليتون جيڪي ڪافر وٽ آهن، مسلمان وٽ اهي به ٿي سگهي ٿو نه هجن. خدا فرمائي ان جي باوجود به احسان منهنجو مؤمنن جي مٿان آهي. مولا ڪهڙو احسان آ؟ فرمائن ٿو گاڏيون پري ڪيو، ملڪيتون پري ڪيو، مال پري ڪيو، ٻيون سهولتون پري ڪيو، مٺو محمد ڪريم مؤمنن ۾ آيو آ، اها وڏي نعمت مؤمنن جي مٿان مون عطا ڪري ڇڏي آ. مؤمنن تي احسان آ جو انهن ڏي اذ بعث فيهم رسولا، انهن ڏي رسول موڪليائين، اهو وڏو احسان آ. ڇا مصطفيٰ ڪريم رڳو مؤمنن ڏي رسول ٿي آيو؟ مشڪوة شريف حديث آ، سهڻا نبي پاڻ ٿا فرمائن ٿا، ارسلت الي الخلق ڪافة، مان محمد ڪريم سڄي خلق جي لاء رسول بنجي آيو آهيان. انعام مؤمن جي لاء آ، خاص مؤمن جي مٿان الله تعالي اظهار فرمايو، مولا تو اکيون ڏنيون آهن، تو زبان ڏني آ، تو ڳالهائڻ جي لاء اسان کي سهڻي زبان عطا فرمائي آ، ڪم ڪار جي لاء تو هٿ عطا فرمايا، ٻيون سهولتون تو عطا فرمايون، هي سڀ ڪجهه نعمتون تون آهن، تو ئي عطا فرمايون هن، انهن جو انعام تو ڪيو به آهي پر ذڪر ڇا لاء نه آيو آ؟ خدا فرمائي جي مٺو محمد ڪريم نه هجي ها ته اکيون زبان توکي نه ملي ها، ڪا شيء نه هجي ها. پر خاص مومن جي مٿان احسان. هاڻي خدا جو نعمت ڪئي آ ته ان نعمت کي ملهائجي يا نه، نعمت جو اظهار ڪجي يا نه، مصطفيٰ ڪريم جو ميلاد ڪجي يا نه، محبوبن ڪريمن عليه الصلوة والسلام جي اچڻ جو ذڪر ڪجي يا نه، ڏاڍيان ٿا ڳالهايو. خدا پاڻ ٿو فرمائي. فرمائي ٿو فاذڪروا آلاء الله لعلڪم تفلحون الله جي نعمتن جو ذڪر ڪيو تان ته توهان ڪامياب بنجي وڃو. اڃا اڳتي ارشاد ٿو فرمائي، فرمائي ٿو واما بنعمت ربک فحدث الله جي نعمتن جو اظهار ڪيو، خوب ماڻهن تائين پيغام پهچايو، در در ماڻهن کي ٻڌايو اسان جي مٿان رب ڪريم جو هي احسان آهي، هي احسان آهي. توکي لک روپيه ملندو آ ته خوشي ڪري جتي ڪٿي پيغام پهچائيندو آ. قربان وڃان عاشقن جي سيني تان. فرمائن ٿا پيا ٻيون نعمتون ته ڀلي انهن جو ذڪر ڀلي ڪيو، ماڻهن کي ڀلي ٻڌايو، پر مٺو محمد ڪريم آيو آ ان جو اعلان در در پهچايو. رب فرمايو اها وڏي نعمت آهي، اظهار ڪندؤ دنيا ۽ آخرت ۾ توهان ڪامياب بنجي ويندؤ. آزاد رونجو خدا ٿو ميان رکا. فرمائين ته نعمت جو اظهار ڪيو. ۽ هوڏانهن چئي ٿو نعمت ڪئي مانء، نعمت آهي، هوڏي فرمائي ٿو نعمت جو اظهار ڪيو، ثابت ٿيو ته ميلاد ملهائڻ الله جي قرآن ڪريم جي حڪم جي تابعداري ڪرڻ ناجائز يا بدعت ناهي. ميلاد جو مطلب ڇا آهي؟ پهريان اهو سمجهو. ميلاد جو مطلب آهي محبوب جا عاشق گڏ ٿين، ٻڌڻ وارا گڏ ٿين، ٻڌائڻ وارو اچي، محبوب ڪريم عليه الصلوة والسلام جي اچڻ جو ذڪر ڪري، حضور ڪريم عليه السلام جي اچڻ جو ذڪر ڪري، مسلمانن کي ٻڌائي اسان جو نبي هيئن آيو، اسان جي نبي جو هي شان آ، اسان جي نبي جو هي مقام آ. اهو ميلاد ڪرڻ توحيد خدا آهي. سنت خدا آهي، سنت محمد مصطفيٰ آهي، سنت صحابه آهي، سنت سلف صالحين آ. چئو سبحان الله. ڪيئن خدا جو ذڪر، خدا ڪريم جي سنت ڪيئن؟ مان هتي آيو آهيان توهان کي ميلاد مطابق متعلق ٻڌايان ٿو پيو، پر خدا تعاليٰ عرش تي اعلان ٿو ڪري، الله جو قرآن ڪريم گواهه آ، فرمائي ٿو واذ اخذ الله ميثاق النبيين لما آتيتڪم من ڪتاب وحڪمة ثم جاءڪم رسول مصدق لما معڪم لتؤمنن به ولتنصرنه قال. چئو سبحان الله. لتؤمنن به ولتنصرنه خدا پنهنجن نبين کي گهرايو آ، آدم تون به هلي آ، شيس تون به هلي آ، الياس تون به هلي آ، ابراهيم تون به هلي آ، نوح تون به هلي آ، الياس تون به هلي آ، موسيٰ تون به هلي آ، اي عيسيٰ منهنجا روح تون به هلي آ. مولاء ڪريم ڪهڙي محفل آ؟ فرمائي ميلاد محمدي آ. معنيٰ اچڻ جو ذڪر. واذ اخذ الله ميثاق النبيين خدا تعاليٰ پيغمبرن کي گهرائي ڪري مصطفيٰ جو ذڪر ٿو فرمائي، فرمائي ٿو واذ اخذ الله جڏهن واعدو ورتو انبياء ڪرام کان الله تعاليٰ واعدو پر پڪو مضبوط واعدو ڪهڙو؟ لما آتيتڪم من ڪتاب و حڪمة ثم جاءڪم رسول مصدق لما معڪم نبيو توهان وٽ ڪتاب به آ، توهان وٽ حڪمت به آ، پر ياد رکو جڏهن توهان جي دور ۾ منهنجو مٺو محمد ڪريم اچي ان تي ايمان به آڻجو ته ان جي مدد به ڪجو. توهان کان ٿو پڇان ته مصطفيٰ جي اچڻ جو ذڪر الله تعاليٰ ڪيو يا نه ڪيو؟ ادا واعظن جي ڪري آواز منهنجو ويٺل آ. توهان محبت سان ٻڌايو ته الله تعاليٰ مصطفيٰ جي اچڻ جو ذڪر ڪيو آ يا نه ڪيو آ؟ اڃا به آهي. الله تعاليٰ فرمائي ٿو انا ارسلنا اليڪم رسولا شاهدا عليڪم ڪما ارسلنا الي فرعون رسولا ان آيت ڪريمه ۾ الله تعاليٰ مصطفيٰ ڪريم اچڻ جو ذڪر فرمايو. اڃا ٽين آيت فرمائي ٿو يا ايها النبي انا ارسلناڪ شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. صرف اها آيت. اچو چوٿين آيت ڪريمه تلاوت ٿا ڪيون پيا. الله تعالي فرمائي ٿو لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. اتي به مصطفيٰ ڪريم اچڻ جو ذڪر آهي يا نه؟ البته تحقيق توهان ڏي رسول آيو، مؤمنن جي مٿان احسان ڪيو الله تعاليٰ فرمائي ٿو قد جاءڪم من الله نور و ڪتاب مبين ان ۾ به محبوب ڪريم جي اچڻ جو ذڪر الله تعاليٰ فرمائي ڇڏيو آهي. عزيز دوستو هر جاء تي نهاريو قرآن ڪريم ۾ بار بار الله تعاليٰ پنهنجي محبوب ربي جي اچڻ جو ذڪر فرمايو. سنت خدا هي ميلاد سنت خدا به آهي ته سنت محمد مصطفيٰ به آهي. محبوبن ڪريمن عليه الصلوة والسلام جون حديثون پڙهو، حضور ڪريم عليه الصلوة والسلام جن پنهنجي اچڻ جو ذڪر صحابه ڪرام سان ڪيو، صحابيو مان ڪير آهيان؟ سڃاڻو، مان اهو آهيان، جنهن جي لاء ابراهيم دعا گهري هئي. منهنجا امتيو، مان اهو آهيان، جنهن جي لاء عيسيٰ عليه السلام بشارت ڏني هئي. عيسيٰ ٻڌايو هو، مان مٺو محمد ڪريم اهو آهيان، الله جو سچو پيغمبر رسول آهيان، جنهن جي اچڻ جي لاء ابراهيم نبي به دعائون پيو گهري. سنت خدا هي، پر بدعت ناهي. ڇو؟ منهنجي محبوب ڪريم عليه الصلوة والسلام جا صحابي. سڀني جو سردار، سڀني جو اڳواڻ، منهنجي محبوبن ڪريم عليه السلام جو پيارو، جنهن جو نالو آهي ابوبڪر صديق. علامه ابن حجر مڪي رحمة الله عليه لکيو ته ابوبڪر صديق جو قول آهي ته من انفق درهما في مولد النبي صلي الله عليه وسلم ڪان رفيقي في الجنة ابوبڪر صديق فرمايو، جنهن محبوب ڪريم عليه الصلوة والسلام جي ميلاد ۾ هڪڙو درهم خرچ ڪيو، قيامت جي ڏهاڙي مان ابوبڪر صديق سان گڏ جنت ۾ هوندو. جي بدعت هجي ها ته ابوبڪر صديق ائين چوي ها ۽ جي چوي ها ته مصطفيٰ ان کي منع نه ڪن ها. منع ڪن ها، معلوم ٿيو ته اها شيء بدعت ناهي، سنت خدا آهي، سنت صحابه آهي. جيڪڏهن بدعت هجي ها ته صحابه ڪرام ميلاد جو ذڪر ئي نه ڪن ها. مصطفيٰ ڪريم عليه السلام جن منبر تي چڙهي پنهنجي صحابه کي پنهنجو ميلاد ٻڌايو. عزيز دوستو! آيت ڪريمه تلاوت ڪئي لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا البته تحقيق احسان ڪيو الله تعالي مؤمنن جي مٿان جو انهن ڏانهن رسول موڪليائين. مؤمنن ڏي موڪليائين. انعام مؤمنن جي مٿان آهي. انعام به انهن جي مٿان آهي ته مصطفيٰ جي ميلاد مؤمن ئي ملهائيندا رهندا. تون ڀلي سڙندو رهه، تون ڀلي جلندو رهه، تون ڀلي ماڻهن کي منع ڪندو رهه، تون ڀلي بدعت چوندو رهه، پر حشر تڪ ڊالين گي مولا ڪي پيدائش ڪي ڌوم، مثل فارس ڪي نشر نجد ڪي قلعي گراتي جائين گي. مثل فارس ڪي جيئن فارس جا قلعا ڪري پيا ها، چي تون نجي جيئو، ميلاد ملهائي اسان توهان جي قلعن کي به ٽڪرا ٽڪرا بنائينداسين. محبوب تي درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله. رسول الله وسلم عليك يا صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا. مؤمنن جو مصطفيٰ آيو ته خوشي مؤمن ملهائيندا، منافق نه ملهائيندو. ناجائز بدعت. جيڪڏهن تون پنهنجن اڳواڻن جا ڪتاب پڙهين ها، پنهنجن مولوين جا ڪتاب پڙهين ها، پنهنجن پيرن جا ڪتاب پڙهين ها ته به تون حق واري رستي کي ضرور اختيار ڪرين ها. تنهنجو مولوي امداد الله ٿو لکي پيو، تنهنجو مولوي اشرف علي ٿو لکي پيو ته ميلاد ملهائڻ الله جي ولين جي نشاني آهي. ميلاد ملهائڻ ڪنهن جي نشاني آهي؟ امداد المشتاق ان ۾ کليل الفاظن ۾ لکيو اٿئين ته ميلاد ملهائڻ وارا مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جا عاشق ۽ ديوانا هوندا آهن ۽ چوي ٿو ته ميلاد اهل حرم، اهل حرم ميلاد مناتي ٿي. امداد الله ٿو چوي ته اهل حرم ميلاد مصطفيٰ مناتي ٿي. جڏهن حرم وارا ميلاد ملهائين ٿا سنيو اسان ڪيون نه ملهايون؟ ملهائينداسون پوء دشمن ڀلي ڇا به چوي. خدا نعمت ڪئي آهي مؤمنن جي مٿان نه. الله تعاليٰ فرمائي ٿو، قل بفضل الله وبرحمته فبذلک فليفرحوا هو خير مما يجمعون. ان ۾ به الله تعاليٰ فرمائي الله جي طرفان توهان جي مٿان مهرباني ٿئي ته ان جي توهان خوشي ملهايو. خوشيون توهان ملهائيندا رهو. امداد المشتاق ۾ مولوي اشرف علي ٿانوي لکيو آ ۽ امداد الله مهاجر مڪي جي طرفان هن لکيو آ. حاجي امداد المهاجر مڪي فرمايو، تمامي اهل ۾ اهل حرمين ميلاد مناتي هين اس قدر هماري واسطي حجت ڪافي هي. چئي ٿو اهل حرمين ميلاد ملهايو، اسان جي لاء اهو دليل ڪافي آ جو حرمين ڪعبة الله وارا ٻه حرم آهن، هڪ حرم مصطفيٰ آهي ٻيو حرم خدا آهي، ٻه حرمين چئي اهو دليل ٿو ڏي ته مديني وارن به ميلاد ملهايو آ ته مڪي وارن به ميلاد ملهايو آ. چئي ٿو یہ حجت ڪافي هي اور حضرت رسالت پناھ صلي الله عليه وسلم کا ذڪر ڪيسي مذموم هو سڪتا هي، ڪٿان جو ذڪر ختم ٿيندو، ٿي نٿو سگهي. البته جو زيادتيان لوگون ني اختراع ڪي هين نه چاهيي. چئي ٿو جي ماڻهن هٿ ٺوڪيون بدعتون ٺاهيون اهي نه هجن. مان ٿو چوان ميلاد ۾ بدعت هوندي ڪانهي ڪا. اها ميلاد آ جنهن محبوبن ڪريمن عليه الصلوة والسلام ذڪر ٿيندو آ. اڳتي چئي ٿو ته قيام ڪي باري ۾ ڪجھ نهين ڪهتا. ها مجھ ڪو ايڪ ڪيفيت قيام قيام ۾ حاصل هوتي هي. چئي ٿو توهان کي نٿو چوان ته قيام ڪيو يا نه، بيهي صلوة والسلام پڙهو يا نه. چئي ٿو مون کي ته انهي قيام ۾ ڏاڍو مزو ايندو آ. ڪير ٿو چئي حاجي امداد الله the بندن وهابين جو پير ٿو چئي مون کي مزو ايندو آ. اڳتي اڃا ڇا ٿو لکي 50 صفحي تي حاجي امداد الله چوي ٿو ته هماري علماء ڪرام مولود شريف ۾ تنازع ڪرتي هين پنهنجو پير ٿو اگهاڙو ڪري. واه امداد الله مهاجر مڪي تنهنجو حق وارو ڪلمو چوڻ تنهنجو سچ وارو ڪلمو چوڻ چئي ٿو ته اسان جا مولوي ڇو ٿا تنازع ڪن ڇو ٿا جهڳڙو ڪن ان ميلاد جي باري ۾ تاهم علماء جواز ڪي طرف ڀي گئي هين جن صورت جن ۾ صورت. जवाज़ मौजूद है, फिर क्यों ऐसा तशद्दुद करते हैं? हमारे वास्ते इत्तबाए हरम काफ़ी है। चए ٿو ڇو ٿا جهڳڙو ڪيو، ڇو ٿو توهان جو دماغ خراب ٿئي؟ اهل حرمين ميلاد ملهايو آ ته مان امداد الله جو به ايمان آ ته ميلاد ملهايو، جهيڙو نه ڪيو، بدعت نه. پنهنجو ٿو چويس، منهنجو پير لکي ها، تنهنجو پير چوي ها، يا وري هنن جو ٻيو ڪو پير چوي ها، اسان جو ڪو مولوي لکي ها، مفتي محمد عبدالرحيم صاحب لکي ها، مولانا محمد ادريس صاحب لکي ها، اسان جو مولوي رحمت الله صاحب لکي ها، يا ٻيو مولانا محمد عظيم چوي ها، يا ڪو ٻيو اسان جو علماء ڪرام چوي ها، چئو ها ته هيء ڳالهه ڪوڙي ٿي وئي آ، چئو ته هن هٿ جي ٺاهي آ، تنهنجو مولوي پاڻ ٿو لکي پيو ته ميلاد اهل حرمين ملهايو آ، اڙي جي مڪي وارن به ميلاد ملهايو آ، مديني وارن به ميلاد ملهايو آ، اسان ميلاد ملهائينداسون، جيڪو ميلاد ملهائيندو ان مٿان رب ۽ رب جو رسول راضي ٿيندو. اهل حرمين ميلاد ملهايو آ. اچو هلون ٿا شاهه ولي الله محدث دهلوي رحمة الله عليه ڏانهن. شاهه ولي الله محدث دهلوي رحمة الله عليه ڇا لکيو آ؟ ته ميلاد ملهايو، ميلاد جو انڪار نه ڪيو، جيڪڏهن ميلاد ملهائڻ وارو هندو آ، جڏهن ميلاد ملهائي ٿو ته رب ڪريم انهي مٿان مهرباني ٿو فرمائي. توهان ڪونه قصو ٻڌو آ ابو لهب جو؟ ابو لهب آهي ڪافر، مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جي ولادت ٿي ته ٻانهي آئي، چيائين ته سائين توهان کي ڀائٽيو ڄائو آ. خوشي ڀائٽيجيء ۾ پنهنجي ٻانهيء کي آڱر سان اشارو ٿو ڪري ته تون آزاد آهين، تو مون کي خوشخبري ڏني آ. نبي سمجهي خوشي ڪانه ملهائي، ڀائٽو سمجهي ٿو خوشي ڪري. پر جڏهن ان کي خواب ۾ ڏٺو ويو، حديث پاڪ ۾ موجود آهي، فرمائي ٿو ته لأبي لهب ڪان ابو لهب اعتقها فارتضعت النبي صلي الله عليه وسلم فلما مات ابو لهب، جڏهن ابو لهب مري ويو آ، موت اچي ويو آ، ماڻهن خواب ۾ ڏٺو آ، بڇڙي حالت ۾ آ، پڇن ٿا ڏي خبر ڪهڙي حال ۾ آ، چئي ٿو منهنجي مٿان الله جو تمام عذاب آ، مان ڪافر بنجي ويو آهيان، پر جڏهن سومر جي رات ايندي آ، منهنجي آڱر مان اها آڱر جنهن سان مون ٻانهي کي آزادي جي لاء اشارو ڪيو هو، مصطفيٰ ڪريم جي ڄمڻ جي خوشيء ۾، ان مان سومر سومر تي مٺو پاڻي ايندو آ، چوسيندو آهيان ته عذاب هلڪو ٿيندو آ. اڙي جي ڪافر جو عذاب هلڪو ٿيندو آ، ٻڌاء ته پوء ميلاد جي ڪري محمد ڪريم جي امت تي ڪهڙي مهرباني ٿيندي؟ ڪيڏي مهرباني هوندي؟ اهل حرمين ميلاد ڪرتي هين. شاهه ولي الله محدث دهلوي رحمة الله عليه ٿو فرمائي، تواريخ حبيب الله ۾ پڙهو، فرمائي ٿو مان هڪ دفعي مڪي پاڪ ۾ ويس، محبوب ڪريم عليه الصلوة والسلام جي ان جاء تي جنهن محبوب جي ولادت ٿي هئي، مان ڏٺو ته مصطفيٰ ڪريم جا عاشق ميلاد جي محفل سجايو ويٺا آهن. ميلاد جي محفل ٿا ڪن، شاهه ولي الله ٿو فرمائي، چوين ته جي شاهه ولي الله کي مڃين ٿو ۽ مڃن ٿا، چون ٿا ته محقق هو، چون ٿا ته مفڪر هو، چئين ٿو جي انهي کي مڃين ٿو ته ان به ميلاد جا ثبوت پيش ڪيا آهن. عزيز دوستو! ميلاد ملهائيندا آهن پر عاشق چوندا آهن ميلاد مصطفيٰ يعني جشن عيد ميلاد النبي. عيد لفظ استعمال ڪندا آهن ته دشمن کي خارس وٺي ايندي آهي ته ميلاد پر عيد ڏسو بابا زيادتي شريعت پاڪ ۾ اسلام ۾ الله تعالي ٻه عيدون ڏنيون آهن رمضان جي ۽ اضحيٰ واري عيد قرباني واري عيد هنن وري ٻيون عيدون ٺاهيون آهن. اڙي بي وقوف توکي خبر ڪانهي ڪا، حديثون پڙهي ها ته به سمجهي وڃين ها، مصطفيٰ ڪريم جو پيارو حضرت ابن عباس آيت ڪريمه ٿو پڙهي، ڪهڙي؟ اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم ورضيت لڪم الاسلام دينا آيت ڪريمه ٿو پڙهي، وعنده يهودي انهي وٽ يهودي به آيو آ، چئي ٿو لو نزلت هذه الاية علينا لاتخذنا عيدا جيڪڏهن اها آيت ڪريمه اسان تي نازل ٿئي ها اسان عيد ملهايون ها. حضرت ابن عباس فرمايو او بي وقوف توهان پوء عيد ملهايو ها پر جڏهن اها آيت ڪريمه اسان وٽ نازل ٿي هئي. ان ڏهاڙي اسان جون ٻه عيدون هيون، هڪ ته اضحيٰ واري عيد وارو موقعو هو، حضور حجة الوداع وارو موقعو هو، حضور آخري حج فرمايو پئي ۽ اي ڪافر يهودي ٻڌي ڇڏ ۽ ٻئي نمبر ۾ جمعي جو ڏهاڙو هو، جمعي جو عيد وارو ڏهاڙو آ، ڇو ان ڏهاڙي آدم عليه السلام پيدا ٿيو آ، اڙي جمعي کي عيد چئين ٿو آدم جي پيدائش جي لاء، پوء ٻارهين ربيع المومن جو عيد آ محمد ڪريم جي پيدائش جي ڪري. مصطفيٰ ڪريم جي اچڻ جي ڪري ٻارهين ربيع الاول مؤمنن جي لاء عيد جو ڏينهن آهي. مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جي عاشقن انهن تاريخ تي عيد ملهائيندا آهن. هر رات ربيع الاول جو مهينو هر رات مؤمن جي لاء عيد معنيٰ جمعو به عيد. مصطفيٰ ڪريم صحابي آهي ۽ قرآن ڪريم پڙهو حضرت عيسيٰ عليه السلام دعا گهري ڪهڙي؟ الله تعاليٰ فرمائي ٿو، اللهم ربنا، جيڪا هن دعا ڪئي، عيسيٰ عليه السلام، ربنا انزل علينا مائدة من السماء تڪون لنا عيدا لاولنا وآخرنا وآية منك وارزقنا وانت خير الرازقين. منهنجا مولاء ڪريم! اسان وٽ آسمان منجهان خونچو نازل فرماء، خونچو ئي اچي ته اسان اول اسان جا اڳيان به عيد ملهائين، پويان به عيد ملهائين، اسان جي لاء به عيد ٿئي، اسان جي پوين جي لاء به عيد ٿئي. اڙي جي خونچو ٿو آسمان مان نازل ٿئي ته عيد آ، جي مٺو محمد ڪريم اچي ته عيد ملهائجي يا نه ملهائجي؟ عيد ملهائجي يا نه؟ پر ڪاوڙيو ڪير هو؟ شيطان. ابليس ڇا پيو چئي سائين مصطفيٰ ڪريم اچي ويو. هڪڙي روايت ۾ مان پڙهيو ته جڏهن مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام دنيا تي آيا ته جبل جي مٿان چڙهي شيطان چيخ ڪئي، دانهن ڪئي. ان جا چيلا ڦري آيا، ساٿي ڦري آيا، اهو سائين ڇا جي لاء ٿو روئين پيو، ڪڏهن ايڏو نه رنو آ، روئڻ جو سبب ڪهڙو آ؟ چئي ٿو منهنجا ساٿيو! اڄ آمنه جي جهولي ۾ مٺو محمد ڪريم اچي ويو آ. منهنجا قلعا ڊهي ويندا، بت پرستي ختم ٿي ويندي، ڪعبة الله مان بت ڪڍيا ويندا. درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ. وسلم عليڪ يا حبيب الله صلي الله رسول الله وسلم عليڪ يا عزيز دوستو منهنجي محبوب ڪريم عليه السلام جو ميلاد سنت خدا به آ، سنت محمد مصطفيٰ به آ، سنت صحابه به آ، سنت سلف صالحين به آ. ڪتاب نه پڙهندي ته ان ۾ اسان جو ڪهڙو ڏوهه؟ مڪي پاڪ جي مفتي کان پڇ، سيد احمد زيني کان پڇ، شافعي ان کان پڇ، امام سبقي کان پڇ، علامه نبهاني کان پڇ، برهان الدين جي فرزند کان پڇ. اڃا ٻين عالم دين کان پڇ هنن جو ڇا ايمان آ؟ سڀني لکيو آ ته مصطفيٰ ڪريم جو ميلاد ملهائڻ جائز آ، جائز آ، جائز آ. پنهنجي پٽن جي خوشي ملهائيندو آ، عقيقو ڪندو آ نه، خوشي ٿو ملهائي. امروٽي تاج محمد سائين مصطفيٰ جي ميلاد ۾ اٿي بيهڻ بدعت، ڀت کارائڻ بدعت، هيء به ڪرڻ بدعت، پر جڏهن پنهنجو مسئلو ٿو اچي ته سنت. تاج محمد امروٽي جي خليفي کي ڄائو هو پٽ. پوء جيئن ناچو ٽپ ڏيندا آهن ائين پيو ٽپ ڏي. پوء چيائين جي تنهنجي خليفي کي پٽ ڄمي ته خوشيء ۾ ٽپو ٿو ڏين، ٻڌاء ته مٺو محمد ڪريم اچي ته خوشي ڪجي يا نه ڪجي؟ پر سوا ابليس ڪي جهان ۾ سڀي تو خوشيان منا رهي هين. ابليس هو هڪڙو، پاڻ ٻيو سندس خليفا. نه ملهائينداسين عيد، ڇو ته مصطفيٰ آيو نه، اسان جي روزي ختم ٿي وئي، اسان جا چندا اسان کي نه مليا. پڇين ٿو کائين ٿو مصطفيٰ ڪريم جي صدقي ته مصطفيٰ جو ميلاد ملهاء. جتي جلسا ڪندئي سي سيرت النبي جو جلسو آ. اڙي ميلاد النبي جو اشتهار هڻان چي نه ميلاد لفظ بدعت آ. چوين ته ڪنهن به حديث جي ڪتاب ۾ صحاح سته جي ڪتابن ۾ تون مون کي سيرت النبي جو باب نه ڏيکاري سگهندين. هلي آ ته اسان توکي ترمذي شريف ۾ باب ميلاد النبي ڏيکاريون ٿا. ڏاڏا چيو سبحان الله. عزيز ڀائرو! الله تعالي توهان ۽ اسان کي پنهنجي محبوب ڪريم عليه الصلوة والسلام جي محبت نصيب فرمائي. عقيدو هجي. باقي محبوبن ڪريمن عليه الصلوة والسلام جو اچڻ عجيب آ، مصطفيٰ ڪريم عليه السلام جو ذڪر ڪرڻ عجيب آ، محبوب آيا ته هر شيء خوشيء ۾ آ، مصطفيٰ ڪريم آيا ته ڇو ته اها شيء خوشي ڪندي جنهن کي نعمت ملي. قرآن ڪريم فرمائي ٿو، وما ارسلناک الا رحمة للعالمين حبيب اسان توکي جهان وارن جي لاء رحمت ڪري موڪليو آ، زمين وارن جي لاء رحمت ڪري موڪليو آ، آسمان وارن جي ڪري رحمت ڪري موڪليو آ، فرش وارن جي ڪري رحمت ڪري موڪليو آ، آسمان وارن جي لاء رحمت ڪري موڪليو آ، نوري مخلوق جي لاء رحمت ڪري موڪليو آ، خاڪي مخلوق جي لاء رحمت ڪري موڪليو آ. بادي مخلوق جي لاء رحمت ڪري موڪليو آ، آبي مخلوق لاء رحمت ڪري موڪليو آ، اڙي جيڪي قبرن جي اندر آهن الله تعالي انهن جي لاء به مديني واري سان هڪ رحمت بڻائي موڪليو آ، جيڪي سمنڊ جي اندر مڇيون آهن منهنجي مٺي محمد ڪريم کي رب ڪريم انهن جي لاء به رحمت وارو بنائي موڪليو آ. قرآن ڪريم گواهه، الله جو قرآن گواهه. محبوب ڄمن ٿا، جانورن به خوشي ڪئي آ. محبوب ڄمن ٿا، وڻ ٽڻ خوشيون ٿا ڪن. منهنجو مٺو محمد ڪريم ڄمي ٿو ته سمنڊ واريون مڇيون به خوشيون ٿيون ملهائن. جلال الدين سيوطي رحمة الله عليه لکيو آ خصائص الڪبريٰ ۾ علامه نبهاني لکيو جڏهن محبوب ڪريم ڄاوا اولهه جا پرندا چرندا اوڀر ڏي پي ويا، اوڀر وارا چرندا پرندا اولهه ڏي پيا ويا، ڏکڻ وارا اتر ڏي پي ويا، اتر وارا ڏکڻ ڏي پي ويا، هر هڪ سان ملن پيا، ملن ڇا جي لاء پيا، ملي هڪ ٻئي کي چون ٿا يار مبارڪ هجيو، جيڪو رحمت ٿي آيو اهو مٺو محمد ڪريم پهچي ويو آ. جانور به خوشيون پيا ملهائن، جانور به. الله جي ملائڪن آسمان تي خوشي ملهائي، پکين اڏامي خوشي ملهائي، پر ايتري قدر ڪتابن ۾ آيو ته جانور به هڪ ٻئي سان ڳالهائين پيا. مڪي وارا پريشان ٿي ويا، اڄ قيامت اچي وئي آ الائي ڇا، جانور هڪ ٻئي سان ٻوليون پيا ٿا ڳالهائين، مينهون مينهن سان، ڍڳا ڍڳن سان، پکي پکين سان، گدڙ گدڙن سان، شينهن شينهن سان، هر هڪ جنس پنهنجي جنس سان ملي ڪري ڳالهائين پيا. مڪي وارا حيران، قيامت اچي وئي آ الائي ڇا؟ ڪعبة الله به محبوب جي حرم ڏانهن جهڪي رهيو آ. ڪاهن ڏي ويا، جادوگر ڏي ويا، نجومي ڏي ڪافر مشرڪ هليا ويا، ٻيو خبر ڇا جهان آ؟ آسمان وارا ستارا لٿا ٿي آيا، وڻ ٽڻ جهومي رهيا ها، وڻ هڪ ٻئي سان ملي رهيا ها، پن پن مان شهادت نبوت جي دعويٰ اچي رهي آ ۽ جانور هڪ ٻئي سان ڳالهائين ٿا، ڳالهه ڪهڙي آ؟ ڪاهن مجرمين ٻڌايو، او مڪي وارؤ! آخري نبي مٺو محمد ڪريم دنيا تي پهچي ويو آ. ڇو پيا خوشيون ملهائين؟ جانور ها ته پوء الله تعاليٰ انهن کي فرمائي ها ته توهان نه ڪيو ڇو ته اهو ڪرڻ بدعت آهي. نه ملهائين ها. ڇو پيا ملهايو؟ مصطفيٰ ڪريم سڀن جي لاء رحمت. اما آمنه سائڻ فرمائي ٿي، کول معارج النبوت، کول مدارج النبوت. اما آمنه سائڻ فرمائي ٿي، جيئن جو مٺا محمد ڪريم دنيا جي تختي تي آيا، مون ڏٺو اوچتو آسمان مان هڪڙو ڪڪر آيو. نوري ڪڪر آ، حضور ڪريم عليه الصلوة والسلام کي پنهنجي آغوش ۾ وٺي منهنجي اکين کان غائب ڪري ڇڏيو. حيران رهجي ويم. الائي ڪيڏي ويو. اهڙو نوري ٻچڙو مليو، جنهن جي ڄمڻ جي ڪري مون شام جون ماريون پئي ڏٺيون، جنهن ڄمڻ جي ڪري مون آسمان جا نظارا پئي ڪيا، جنهن جي ڄمڻ جي ڪري مان زمين جا سير پئي ڪيا، اهو مٺو منهنجو ٻچڙو الائي ڪاڏي ويو. اوچتو مون آواز ٻڌو، ڪنهن چوڻ واري پئي چيو، انهي کي مشرق به گهمايوس، مغرب به گهمايوس، جنوب به گهمايوس، شمال به گهمايوس، پوري روئي ڪائنات ۾ ان کي گهمايو. ڇو ته اڄ ٻين جي بادشاهي ختم آ مٺي محمد ڪريم جي بادشاهي اچي وئي آ. اما سائڻ فرمائي ٿي، وري جڏهن جو منهنجي جهولي ۾ آيا، مون ڏٺو ته محبوب جي سيني اطهر تي ننڍڙيون ننڍڙيون چاٻيون موجود هيون ۽ مون آواز ٻڌو، ڪنهن چوڻ واري چيو ته اهي خزانن جون چاٻيون اسان محمد ڪريم کي ڏئي ڇڏيون آهن. ڪتاب پڙهي ئي ڪونه، پوء ويٺو دعويٰ ڪرين بدعت، بدعت، اڙي جاهل بدعت ناهي، بدعت هجي ها ته روايتون نه اچن ها، سلف صالحين ڪٽي ڇڏين ها، صحابه ڪرام روايتون ڪيون آهن، تابعين تبع تابعين کان روايتون ته اسان تائين پهتيون آهن. اما سائڻ فرمائي ٿي جڏهن محبوب ڪريم عليه الصلوة والسلام دنيا تي آيا، تشريف وٺي آيا. مون ڏٺو ته منهنجي گهر جي چوڌاري پکي گڏ ٿي ويا آهن، پر ان جا چهنب زمرد جا ۽ ان جا پر ياقوت جا. چوڌاري گڏ ٿي ويا. مون پڇيو ڪير آهن؟ چيائين ته هي جنت جا پکي آهن، مديني واري جو ديدار ڪرڻ آيا آهن. چئو سبحان الله. ٻي روايت ۾ آيو، اما آمنه سائڻ فرمائي ٿي، منهنجو روئي ڏنو ته منهنجو ٻچڙو ههڙو نوراني ڪاڏي ويو، جڏهن منهنجي اکين غائب ٿي ويو آ. مون ڏٺو ته آواز پئي آيو ۽ پنهنجي ڪنن سان مون ٻڌو، آواز آيو، اما گهٻراء نه، تنهنجو ٻچڙو اچڻ وارو آ. سمنڊ جي مڇين دعا گهري آ، يا الله محمد ڪريم جو ديدار مڪي جون عورتون هلي اچي ڪنديون، مڪي جا ماڻهو هلي اچي ديدار ڪندا، مڪي جا پکي اڏامي ديدار ڪندا. مڪي جا جانور پنهنجن پيرن تي هلي اچي ديدار ڪندا، ملائڪ مٿان لهي اچي ديدار ڪندا، يا الله تو اسان کي نه پر ڏنا نه پير ڏنا، ڪيئن ديدار ڪنداسين؟ مهرباني ٿئي محبوب ربي جو ديدار اسان کي هتي ئي ڪرايو وڃي. آمنه گهٻرائي نه، مڇيون ديدار ڪن تنهنجو ٻچڙو اچي ويندو. امان ساڻ فرمائي ٿي، مان جو ڏٺو ته اچانڪ منهنجو ٻچڙو جو آيو، مان ڏٺو ته منهنجي ٻچڙي کي. تازو پاڻي لڳل آ، ملائڪن منهنجي ٻچڙي کي وهنجاري موڪليو هو. تون به وهنجي نڪرندو آ نه؟ ڳالهاء، وهنجي نڪرندو آ؟ نبي مون جهڙو آ، نبي مون جهڙو. افسوس جي ڳالهه، جبريل ٿو فرمائي، قلبت الارض، تفسير روح البيان کوليو، قلبت الارض فرأيت مشارقها ومغاربها لم اجد مثل محمد صلي الله عليه وسلم، چوي ٿو ته مان مشرق ۾ به گهميو آهيان، مغرب ۾ به گهميو آهيان، جنوب ۾ به گهميو آهيان، شمال ۾ به گهميو آهيان، فرش تي به گهميو آهيان، عرش تي به گهميو آهيان، پر مون ڪٿي محمد ڪريم جهڙو نه ڏٺو. مصطفيٰ جهڙو مون ڪٿي به. چوي ها ته سائين ٻه هٿ توهان کي به آهن، اکيون به اٿئو، زبان به اٿئو. هاڻي ڀٽ شاهه تي دوستن به ٻڌايو جلسي تي، چيس سائين هتي هڪڙو مولوي هو جيڪو ماڻهن کي ظاهر اظهار پيو ڪرائي. معنيٰ هن کان وعدو پيو وٺي، چئي پيو وٺائي، ٻڌايو نبي کي اکيون هيون يا نه؟ ٻڌايو ها يا نه؟ سڀئي چوندا هائو، ڇو ته پنهنجا هيس. ٻڌاء نبي کي اکيون هيون يا نه؟ سڀ چون پيا ها آهن. نبي کي ڪن هيا يا نه؟ هيا. چي نبي کي پير هيا يا نه؟ هيا. سڀني چيو هيا. نبي کائيندو هو يا نه کائيندو هو؟ سڀني چيو کائيندو هو. نبي ڪريم شاديون ڪيون يا نه ڪيون؟ سڀني چيو ته ڪيون. چي ته پوء اسان جهڙو آهي نه؟ پڇين ته جبريل ڇا ٿو چوي؟ مصطفيٰ ڪريم صحابي ڇا ٿا چون؟ چي ٿو واحسن منڪ لم تر قط عيني واجمل منڪ لم تلد النساء. صحابي ٿو فرمائي ته مصطفيٰ جهڙو سهڻو نه ڄائو آهي. ڪو نه ڄائو. صحابه ڪرام ٿا فرمائن تون ڪير آهين؟ روايت هي آهي اما عائشه صديقه جيڪا مون توهان جي سامهون پڙهي آهي چوي ٿو ته مصطفيٰ مون جهڙو آهي. قرآن ڪريم جو ارڙهون سيپارو کوليو ٻيو رڪوع آهي قرآن ڪريم جي ارڙهين سيپاري جو ان ۾ کلن لفظن ۾ لکيل آهي ڪافرن جا جيڪي اڳواڻ ها ڪافرن جا جيڪي سردار ها، اهي چوندا ها ته محمد ڪريم جي پويان نه لڳو، ڇو ته يأڪل مما تأڪلون منه ويشرب مما تشربون ان جي پويان نه لڳو، جنهن مان اهو کائيندو آهي توهان به ان مان کائيندا آهيو، جيئن توهان پيئندا آهيو ائين ئي پيئندو آهي، نه لڳوس پويان. منهنجا دوستو عزيزو! منهنجو مٺو محمد ڪريم سيد الانبياء آهي، سيد الانبياء آهي، منهنجي محبوب ڪريم امام آهي. سڀ نبي پويان مقتدي بنيا بيٺا آهن، منهنجو محمد ڪريم سڀني انبيائن جو سردار آهي. تو اسان جهڙا پير مير شاهه فرمائي ٿو ڪوئي مثل نه يو ڍولڻ the, چئو سبحان الله، ڪوئي مثل نه يو ڍولڻ the, چپ ڪر مهر علي اٿي جان يو بولڻ the. چئي ٿو چپ ڪر نه ڳالهاء. سائين ڇو؟ چئي ٿو دعويٰ ٿو ڪرين ته مون جهڙو آهي. جيڪڏهن چئين ٿو ته مصطفيٰ مڪي جي بازار ۾ هلندو آ، پوء ائين ڇو نه ٿو چئين ته مصطفيٰ عرش تي به قدم گهمائيندو آ؟ چئو سبحان الله. جي چوين ٿو ته مصطفيٰ ڪريم زمين ۾ کائيندو آ، پوء ائين ڇو نه ٿو چئين ته مصطفيٰ 18 ورهيه عرش تي ڪجهه به نه کاڌو آ؟ جيڪڏهن تون ائين ٿو چئين ته مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم تڏڙي تي ستا آهن، پوء ائين ڇو ٿو چئين ته مصطفيٰ ڪريم عرش جا به سير ڪيا آهن؟ جيڪڏهن چئين ٿو ته مصطفيٰ صحابه ڪرام سان گڏ آ، پوء ائين ڇو ٿو چئين ته مصطفيٰ ڪريم بيت المقدس ۾ نبين جو امام آ؟ تون ڄمين ٿو ته دائي وهنجاري، دائي تو مان گند ڪچرو ڪڍي، اوٻاسيون ڦوڪ ڏئي ڪچري کي ڇڪي. پوء وري وهنجارڻي، جيستائين وهنجاري نه سريلا ته ان ۾ ڌپ هوندي آهي. پر مصطفيٰ جيئن آيو، بي بي صاحبه فرمائي ٿي، مون ڪوشش ڪئي آ ته وهنجاريان، ٻچڙي کي پاڪ ڪيان، سرمو پارايان، تيل مان ٻچڙي کي مکيان پاڪ ۽ صاف بنايان. فرمائي ٿي، مان اڳتي وڌڻ جي ڪوشش ڪئي آ، آواز ٻڌڻ ۾ آيو، ٻانهي تنهنجو ڪجهه به نه وڃي گهٻرائي نه، منهنجو پيارو امان هن کي وهنجاري ۽ سينگاري ٺاهي موڪليو آ. پڇيس ته جاهل پوء تو وانگر ڪيئن؟ تون جيڪڏهن ٻه ڏينهن نه کائين تنهنجي حالت ڪهڙي هوندي؟ پر مصطفيٰ ڪريم وصال جا روزا رکيا، يعني لاڳيتا ٿو روزا رکي. صحابه ڪرام روزا رکڻ شروع ٿي ويا، ڏٻرا ٿي ويا، ڪمزور ٿي ويا، نماز ٿا پڙهن ته ڪري ٿا پون پيا. منهنجي رحمت واري نبي فرمايو، صحابيو ڪهڙي ڳالهه آ توهان پريشان به آهيو، ڪمزور به آهيو، توهان ڪري ٿو پئو، ڪمزوري اچي وئي ڇا جي لاء؟ چوڻ لڳا قبلا سائين اسان به لاڳيتا روزا رکيا آهن. منهنجي دلبر نبي فرمايو ڇو ٿا رکو؟ قبلا اوهان جو روزا رکيا آهن. منهنجي رحمت واري نبي فرمايو ڪير آ توهان مان مون جهڙو؟ ايڪم مثلي، مون جهڙو توهان مان آهي ڪو؟ ته ابوبڪر صديق ويٺو آ، عمر فاروق به ويٺو آ، عثمان غني به ويٺو آ، حيدر ڪرار به ويٺو آ، بلال سهڻو به ويٺو آ، پر ابوبڪر نٿو چئي سائين مان جو آهيان، عمر نٿو چئي سائين مان جو آهيان، عثمان غني نٿو فرمائي مان جو آهيان، ڪنڌ هيٺ ڪيون بيٺا آهن، پاڻ فرمائن ٿا گهٻرايو نه، مون جهڙو توهان مان ڪير به ڪونهي، ابيت عند ربي هو يطعمني ويسقيني، لاڳيتا توهان روزا نه رکو، مان ته رات پنهنجي رب وٽ رهندو آهيان، مون کي پنهنجو رب کارائيندو به آ ته پياريندو به آهي. تون ڪيئن ٿو دعويٰ ڪرين ماري؟ تون ڄمين ته ڌپ، جي بجلي وڃي ته دائيء جي حالت ڪهڙي ٿيندي؟ لڀندس؟ پر منهنجو مصطفيٰ ڄمي ٿو ته بجلي جي ضرورت ڪانهي ڪا، محبوب ڄمي ٿو ته ڏيئي جي ضرورت ڪانهي ڪا. اما سان فرمائي ٿي جيئن جو مون مان نور نڪتو ته سڄي ڪائنات چمڪي وئي. معنيٰ هن جي دعويٰ ڪوڙي آهي نه. محبوبن ڪريمن عليه الصلوة والسلام جا عاشقو صرف هڪڙي ڳالهه آهي، ڪهڙي؟ جو هنن جي سيني ۾ محمد عربي جو عشق ناهي. محبت ناهي، صرف ظاهري لباس اهو رکيو ٿا اچن، ڇو جي نه رکن ته هن کي مسلمان هٿ ئي ڪونه ڏيندا. عيد نه ملهايو، سيرت النبي ملهايو، وري ڇا سائين مصطفيٰ ڪريم انهي ڏينهن تي وفات ڪري ويا ها، اسان ان جي ڪري عيد نٿا ملهايون. تون چئين محبوب مري ويو آ پر منهنجو ايمان آ منهنجو مصطفيٰ ڪريم حيات النبي آ. ڏاڍيان چئو محبوب حيات النبي آ. اسان جا ڪتاب نٿو پڙهين، قرآن تي ايمان نٿو آڻين ته پنهنجن پيرن جا ڪتاب پڙهين ها ته به سمجهي وڃين. هن جو مولوي آ زڪريا پنهنجو ڪتاب ٿو لکي تبليغ انصاف، ان ۾ هڪڙو واقعو ٿو لکي، توجه سان ٻڌو. هڪڙو هنن جو عالم سڳورو آ جنهن جو نالو آ شيخ ابوالخير، ان لکيو ته مان مديني پاڪ ويس، پنج ڇهه ڏهاڙا مديني وارن جو مهمان ٿيس، ڇهين ڏهاڙي رحمت واري نبي جي پاڪ روضي انور تي ويس، چئو سبحان الله، ڪٿي ويس؟ روضي انور تي. اتي جو وڃان ٻانهن ٻڌي ٿو عرض ڪري، محبوب مان پنج ڏهاڙا مدينن جي اميرن وزيرن جو مهمان هوس، اڄ ڇهون ڏهاڙو مان تو محمد ڪريم جو مهمان آهيان، دعا ڪر ته اسان کي به مديني جي مهماني نصيب ٿي وڃي. راتين به مديني ڪي باتين به مديني ڪي، چئو سبحان الله. راتين به مديني ڪي باتين به مديني ڪي جيني مين يه جينا هي ڪيا بات هي جيني ڪي جيني مين يه جينا هي ڪيا بات هي جيني ڪي. مدينو مدينو زندگي آ ته مديني جي آ. شيخ ابوالخير فرمائي ٿو مان محبوب کي عرض ڪري تبليغ نصاب ڪتاب. نه ملي ته زبان ڪٽجڻ جي لاء تيار، نه ملي ته هٿ ڪٽرائڻ جي لاء تيار، نه ملي ته چورو سزا منهنجي سزا قتل ڪجڻ لاء قبول آهيان، منهنجو خون توهان تان معاف آ. شيخ ابوالخير فرمائي ٿو، محو جهڙو جانور تي عرض ڪري مان ٻانهون ٻڌي موڪلائي پنهنجي محبوبن محبوب مصطفيٰ ڪريم جي مسجد نبوي جي منبر پاڪ جي پويان محراب جي اڳيان وچ تي سمهي پيو آهيان. اوچتو نهاريان ته مصطفيٰ ڪريم اچن ٿا پيا. سڄي هٿ ۾ ابوبڪر صديق جو هٿ آ، کٻي ۾ عمر فاروق جو هٿ آ، اڳيان حيدر ڪرار اچي رهيو آ، اچي ٿو مون کي اٿاري، چوي ٿو شيخ ابوالخير اٿي، جنهن مصطفيٰ جو تون مهمان آ، تنهنجو ميزبان محمد ڪريم پهچي ويو آ. چوي ٿو مان اٿيس، مصطفيٰ سان مليس، ويٺاسين. محبوب فرمان ٿا، شيخ ابوالخير! مهمان کي ٻن شين جي ضرورت هوندي آ، طعام جي ۽ ڪلام جي، مان توسان ڪچهري ته ڪئي آ. پر مان ڏسان ٿو توکي بک به لڳي آ، چئو سبحان الله. معنيٰ محبوب کي علم آهي توکي بک لڳي آ، وٺ مان محمد ڪريم تنهنجي لاء ماني آندي آ، هي ماني وٺي تون کا. چئي ٿو جنهن جو مون کي محبوب آقا جن ماني ڏني آ، مان کائڻ شروع ڪئي آ، اڌ ماني مس مون کاڌي آ، مون کي ڍؤ ٿي ويو آ، پر ننڊ مان جاڳيس، باقي بچيل اڌ ماني منهنجي هٿن ۾ موجود هئي. معلوم ٿيو حيات النبي آ، حيات آ، زنده آ، رحمت وارو نبي آ ته مزار مان بکين کي ماني به ٿو کارائي. تنهنجو ڪتاب. منهنجا عزيز ڀائرو، محبوبن ڪريمن عليه السلام جا عاشقو، محبوب ڪريم جڏهن آيا، الله تعاليٰ فرمايو، فرمائي ٿو پيو، ڪنهن کي فرمائي؟ ملائڪن کي. چيو ڪنهن؟ خدا. وقال الله للملائڪة افتحوا ابواب السماء اي ملائڪو! اڄ مصطفيٰ ڪريم جي خوشي ڄمڻ جي خوشي جي ڪري آسمان جا دروازا کوليو، مصطفيٰ جي خوشي جي ڪري جنت جا دروازا کوليو، چئو سبحان الله. محبوب ڪريم عليه السلام جي اچڻ جي خوشي ۾ ملائڪن جنت جا دروازا کوليا، خوشين ۾ پئي ملهايو. ميلاد جنهن ملهايو ان جي مٿان رب به راضي ۽ ان جو رسول به. محبوبن ڪريمن عليه السلام جي پياري ابن جوزي رحمة الله عليه هڪ واقعو لکيو آهي ته بغداد ۾ هڪڙي ڪافرياڻي هئي ان جو گهر مسلمان جي گهر سان گڏ هو. مسلمان جي گهر سان گڏ هو ته هر سال ٻارهين ربيع الاول تي مسلمان هن کي ميلاد جو ڀت ڏيندا ها. ڇو ڏيندا ها؟ ان جي ڪري ته من مسلمان ٿي پوي. هنن کان پڇيائون، توهان هي ڀت سالون سال لاڳيتو ڇو ٿا ڪيو؟ مسلمانن ٻڌايو ته هن تاريخ تي اسان جو مٺو مصطفيٰ آيو هو. چيو ته ڇا ملندو؟ چيو جي ميلاد ملهائيندو توهان جي مال ۾ برڪت پوندي، بيماريون دور ٿي وينديون. چيو سبحان الله. خدا جي قدرت اوچتو ٽائيم اچي ويو آ، هن مائي جي مٿان تڪليفون مصيبتون اچي ويون آهن، ڏاڍو پريشان ٿي وئي آ، پنهنجي مڙس کي چوڻ لڳي آ، اي منهنجا مڙس! مسلمانن جو هڪڙو عقيدو آ، هنن جو نبي جو ڄائو هنن ميلاد ڪرڻ شروع ڪيو، ڇو نه اسان به ميلاد ڪيون مشڪلاتون دور ٿي وڃن، چوڻ لڳو آ ته هو مسلمان جو نبي اسان جو ته ناهي، چيائين ته مسلمان چون ٿا ته مصطفيٰ سڄي ڪائنات جو نبي آ. ملهايو ميلاد. مائي نه دل ته هڪڙو ديڳڙو لاٿي، ٻئي سال وري ٻيو به لاهي ٿو، ٽئين سال هو ميلاد ڪيو آ، آخرڪار ڪا مصيبتون دور ٿي ويون آهن، تڪليفون دور ٿي ويون آهن، هڪڙي رات نهاري ٿو ته محبوب ڪريم عليه السلام جو ديدار نصيب ٿي ويو آ، او مائي تو منهنجو ميلاد ته ملهايو آ، پر جيڪڏهن مون تي ڪلمو پڙهي مسلمان ٿيندينء، هتي جو ضامن به مان آهيان ته قيامت جي ڏهاڙي جنت جو ضامن به مان آهيان. لکي ٿو پيو ته اها مائي ڪلمو پڙهي مسلمان ٿي وئي. اي مصطفيٰ جي ميلاد جي صدقي ڪافرن کي خدا ڪلما ٿو نصيب ڪري. توکي الائي ڪهڙي شيطان کڻي ڦوڪ ڏني آ، ڪهڙي کڻي شيطان توکي غلط رستو ڏنو آ. چئين ٿو بدعت، پٽ جي خوشي ملهائڻ ۾ بدعت ڪانهي ڪا، مولوي اچي ٿو جلوس ڪڍين ٿو بدعت ڪانهي ڪا، تنهنجو پير ٿو پيو خوشي ٿو ملهائي بدعت ڪانهي ڪا، مصطفيٰ جي اچڻ تي ڪري بدعت ٿو چوين، تنهنجو ڏوهه ناهي، توکي شيطان ڀلايو آ، انشاء الله تعاليٰ مصطفيٰ جا عاشق قيامت تائين ميلاد ملهائيندا رهندا. قرآن ڪريم فرمائي لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم البته تحقيق احسان ڪيو الله تعالي مؤمنن جي مٿان جو انهن ڏانهن رسول ڪري رسول ڪري موڪلي پنهنجو نبي هن لاء رسول ڪري موڪلي پر انهن منجهان يتلو عليهم آياته ويزڪيهم انهن تي الله جون آيتون ٿو پڙهي هن کي پاڪ بنائڻ وارو رسول. هنن کي پاڪ بنائيندو، هنن کي قرآن ڪريم جون آيتون رسيندو، وان ڪانوا من قبل لفي ضلال مبين ان کان اڳ ۾ اهي مؤمن نه ها، گمراهي ۾ ها، مصطفيٰ آيو ته ڪعبة الله به سجدا ٿو ڪري، بت به ڊهي ٿا وڃن پيا، رب ڪريم اسان ۽ توهان کي محبوب جي ميلاد ملهائڻ جي توفيق نصيب فرمائي، اسان جا مرشد قبلا سڄڻ سائين مدد الله عليه جن هڪڙي دفعي تقرير فرمائي ٻڌائين پيا، پاڻ فرمائن ٿا سال ۾ رڳو ميلاد ناهي، اسان جي لاء هر هڪ سيڪنڊ ميلاد آ، ڇو ته زندگي ملي آ ته مصطفيٰ ڪريم جي صدقي ملي آ. رب ڪريم اسان ۽ توهان کي محبوب ڪريم عليه الصلوة والسلام جي محبت نصيب.